القصه ديالي ديال مع المنطقه ديال امليل باديه في اخر السنوات ديال 77 من 1977 تقريبا راه شي 48 عام دروكا. وانا كنت جيت كنت تخرجت دابور كنت انفيرميير بديت انفيرميير لو ميتي دانفيرميير بديت وفاسني ما جلستش بزاف درت شي موافقه سني ومن بعد مشيت لمنطقه اخرى. راجلي الله يرحمه كان عزيز عليه المشي في الجبال كان عزيز عليه ليسكالات عزيز عليه هذا بون جوان دغليتو لا لاغريابل كانت عندي الخدمه ومام طو كنا من تنساليو السبت ولا الحد تنجي للمنطقه عرفت فيها الناس من ناحيه ديال العمل ديالي وعرفت فيها الناس ثاني تنجيو عندهم تيستقبلونا تنتمشاو تنديروا لا مارش. الحاجه الوحيده اللي ما كانتش كنا ما تلقاوش في النباتو ما كاينش كان اما العزيب حدا الماعز ولا هذا ولكن اللي كيحب الجبال ما كيهموش كيبات ولا كنا تنباتو في الطوموبيل والصباح كنمشيو نتساراو ولكن كان ديك الساعه الاستقبال ديالهم الحمد لله وباقي دروكا ديال المنطقه تيعزوها وتيبغيوها وتيعرفوها. ريت الارض وبنينا الدار ديالتنا قلنا باش نبقاو نجيو نلقاو فين نعسو في السبت والحد مثلا مع ولادي. بنينا باقي ما عنديش ديك الساعه الدراري بنينا درنا الدار ديالتنا كنا قاعدين واحد السبت والحد بتنا فيها كانت الشتاء تطيح بزاف ويدقوا عليا واحد الكوبل ديال دي فرونسي دقوا علينا يسحبوها اوتيل دقوا علينا جاتهم الشتاء ما لقاوش فين نباتو وهما يطلبونا قال لك واش ممكن نباتو هنا واش اوتيل واش راه ما عرفناش فين نباتو. اليوم مرحبا بكم غادي تدخلوا تباتوا ماشي اوتيل ولكن مرحبا. المهم دخلوا باتوا تعشاو معانا. انا ملي نعسو بقيت في الليل كنفكر جاتني هذيك الفكره بقيت كنقول ودابا الناس كيجيو هنا وما لقاوش فين ينعسوا وانا الدار عندي كبيره وفيها البيوت علاش ما نبدلها ونخليها كاين فيها العساس ولا جا شي حدو بغا يبات مرحبا بيان سور ماشي فابور. درت ليها اللوازم ديالها ديال اجيت. المهم انا هذه هي ليدي اللي خدمات ليا كي تروتي دو ماتيت في الليل. الصباح فقت هضرت مع راجلي قلت لي راه كاين وكاين علاش ما نديرو دابا الناس كيجيو وحنا كنمشيو فحالنا كنخدمو باغتيغ دو لاندي تنصبحو في الخدمه. بون قال لي داكوغ. درنا اللوازم القانونيه وبدينا كوم جيت بدينا كوم جيت اسمها هذيك الساعه ماشي زاغاتوسترا اسمها اتلاس جيت امليل شي جون بيير لان كان معروف هو هنايا عرف الناس كان تيخدم في لي شونتي تيمشيو معاه الناس يخدمو تيديهم كان ما عندهمش اول حاجه اللي كانت ما عندهمش طلبوها في البني قالوا لي ما عندناش الجامع عطينا فين نصليو دير لينا غير شي جامع واخا صغير فين نصليو لان ما كان والو. اسميتو واحد النوبه خدا شي عروق جابهم من فرنسا ديال حب الملوك وقرر باش يهرس حب الملوك جاب الجدوره. المهم تعجبوا فيه بغيت يقولوا ما يمكنش جاب حب الملوك وهاد المنطقه والعلوم 1800 متر باش عالين والبرد ما يمكنش حب الملوك دارو. دازت واحد 3 سنين وبدا حب الملوك تيعطي صافي هما يتبعوه جابوا حتى هما غرسوا حب الملوك وبود 3 زون الحمد لله دابا ولات المنطقه فيها حب الملوك. من بعد تبعوا التفاح كانت ديك الساعه مطيشه داروا مطيشه اللوبيا مع الاسف ما كملوش مطيشه واللوبيا الخضره ما تعطاوش ليها بزاف جاهم بزاف كان الكوتي توريستيك ولو غيد دو مونتان غالب بزاف على هذا ولكن اللي هما فلاحه بقاو مع القرقاع والتفاح وحب الملوك البرقوق الكويتش داك البرقوق الاحمر وسميتو ليكوا شفرجل باقي دابا الحمد لله. المنطقه اللي هي عاليه ديال التجديرت كانت عندهم كانوا تيديروا اللوبيا كان عندهم اللفت بزاف اللفت كانوا تيديروا اللفت تيجبدوه قبل ما يبدا ليفير قبل ما يبدا الشتاء ولا الثلج تينشروه تيشمشوه وتيخليوه تيجي ليفير
مديك الساعه في شهر 11 تيبدا الثلج تيجي ليفير تلقاهم جبدوا هذاك اللفت تياكلوه. انا ما كنتش تنعرف كاع علاش تينشروا اللفت وعلاش تيبسوه وعلاش تياكلوه. تال من بعد عاد عرفت بان اللفت سي تان انتي تيسيف تيصوبوا منه السيرو تيعطي السخونيه سي تان فلويديفيون تيساعد الدراري على الكحبه على هذا. لكن تمشي في الثلج تنتمشى تيبانوا لي الوليدات الصغار حمر ليهم وناخذ يداتهم حمرين وبخير تيكحبوا ولكن سخان ولكن واحد الكحبه ماشي مزيراهم تا كيدوز الحمد لله. لا ناتور حتى هي عندها لي زيفي ديالها. وهذيك القضيه ديال اللفت باقيه لدابا الان باقي تيغرسوا وتيجبدوا وياكلوا ودابا ليفير كله بيدوز سكسو مع اللفت. Mon histoire était toute simple. J'ai bien sûr une première vie où j'ai élevé mes enfants en Belgique, bien sûr, où j'ai travaillé. Et puis est venue ma pension et je n'avais pas beaucoup voyagé dans ma vie. Donc je me dis c'est le moment quand même de maintenant voyager et découvrir le monde. Et mon premier voyage a été au Maroc et puis bien sûr dans le nord du Maroc. Je suis rentré en Belgique et puis, bon, le pays me plaisait. Je me dis, bon, je vais retourner au Maroc, mais je vais faire le centre et alors le Haut Atlas. Et naturellement, je suis arrivé ici. Je suis arrivé comme client. J'ai découvert l'auberge et puis, bon, bien sûr, j'ai fait la connaissance de Zora. Le coup de foudre, oui. Et voilà, c'est pratiquement toute l'histoire. Et je suis revenu peut-être 2 ans plus tard et je me suis décidé à m'installer à l'auberge rénovée parce que bon, il y avait besoin de la rénovation. Et j'ai été amoureux de la région, la beauté. Bon, il faut bien dire que c'est une très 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 belle région. Avec les habitants, tout s'est bien passé. J'ai été bien accepté, bien accueilli, voilà, bien accueilli. J'ai fait beaucoup de randonnées. J'adore bien sûr la montagne. J'ai quelques chiens, donc ça me permet aussi de gambader. Sortir avec les chiens en montagne. Sortir avec les chiens en montagne. Et voilà, je pense que... Je m'amuse très très bien, je suis bien accepté. Moi ce qui m'a impressionné, bon il y a plusieurs choses bien sûr, mais je suis arrivé ici, je pense qu'il y avait 2 mosquées, hein, et maintenant il y en a 10, donc je vais dire en 10 ans, ça s'est multiplié par 5. Et ce qui me marque aussi, c'est que je vais régulièrement en montagne, dans des villages, je vais dire, qui sont enclavés, où je vois quand même la misère des gens. Wenskra, je vais souvent à Wenskra, on fait des collectes de vêtements, de souliers, etc. Et là, je me rends compte qu'au niveau de l'évolution de ces gens, ils sont laissés pour compte, et dans l'éducation, et dans les écoles. Et que l'avenir d'un pays, pour moi, c'est quand même... C'est tout pays qui réussit dans le monde investit énormément dans l'éducation de ses enfants. Et ici, pour moi, c'est la désolation. Ça me choque énormément et ça me fait mal au cœur. Bien sûr, ça nous a tous touchés. C'est une sauvagerie, pour moi, sans précédent. Je veux dire que ça a vraiment entaché la région. Et je pense que, je vais dire que la vie va continuer. C'est vrai qu'au niveau touristique, je pense que maintenant, dans le monde entier, les gens disent « vous terroristes, vous n'arrêterez pas notre manière de vivre ». Et les touristes sont au rendez-vous. Je ne vois pas énormément de désistements. Pour ce qui est du village, ce qui m'a frappé,
Je suis allé à la cérémonie. Il y a eu beaucoup, bien sûr, d'associatifs, des gens qui sont venus de Siti Fatma. Il y a eu les scouts, bien sûr, la délégation des autorités. Mais il y a eu les guides, bien sûr, des gens d'Imlil. Mais je trouve, bon, au niveau, je vais dire, des femmes d'Imlil qui sont quand même les personnes qui mettent les enfants au monde, etc., je peux dire que je pourrais compter sur les doigts de la main le nombre de personnes et de femmes d'Imlil qui ont participé à la cérémonie. Et ça, c'est quelque chose, je veux dire, qui m'a profondément touché. Oui. Merci beaucoup. Et oui, on espère, Inch'Allah, que l'année prochaine, on va entrer dans une nouvelle chose, qui est dans le cœur de tout le Maghreb. Il y a beaucoup de choses, beaucoup de changements, on espère, parce que ماشي الناس كاين الناس اللي فرحانين بشي حوايج وشي حوايج لا تنتمنى التجديد وتنتمنى هاد رياضه الجبل تجي في كل مغربي ان شاء الله قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وبارطاجيو الفيديو وديروا جيم وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي